Assalamu alaikum, bonjour. La recette d'aujourd'hui est un gâteau de thé. Ce sont les macarons traditionnels aux amandes. وصفة اليوم هي عبارة عن دوازتاي اللي اسمها المكارون باللوز. On aura besoin pour cette recette 250 g de poudre d'amande, 380 g de sucre glace, 40 g de confiture, d'abricot ou d'orange. Moi, j'ai pris celui d'orange pour aromatiser un peu. 100 g de blanc d'œuf, quelques amandes pour la décoration. Enfin, la quantité suffisante. بالنسبة لوصفة اليوم غادي نحتاجو المقادير التالية: 250 غرام بودرة اللوز، 380 غرام سكر غلاسي، 40 غرام تاع المربى أو الكونفيتور تاع المشماش ولا تاع الليمون، أنا خديت تاع الليمون باش ينسم ليا شوية، 100 غرام تاع بيض البيض، شوية اللوز صاين للتزيين. Pour la préparation, on aura besoin d'un mixeur où on mixe pour la première fois les amandes toutes seules. Après, on ajoute pour le deuxième mixage le sucre glace. Et pour un troisième mixage, on ajoute la confiture. Et après, quand on ajoute les œufs, on mixe un peu pour les incorporer. Après, on aura besoin d'une poche munie d'une douille lisse où on mettra le mélange. بالنسبة للطريقة غادي نحتاجو لواحد الروبوت يكون تيطحن مزيان بحيث غنطحنو ثلاثة المرات هذا الخليط. غادي نبداو نطحنو اللوز لأول مرة ثم نعاودو نطحنوه وحنا ضفنا ليه سكر كلاصي ثم نعاودو نطحنوه المرة الثالثة بعد ما نضيفو ليه المربى ومنين نزيدو البيض نطحنوه شي شوية باش يندمج الكل ومن بعد نديروه فواحد لابوش اللي غتكون فيها واحد الدوية بحال هكا ملسة ونتلاقاو ان شاء الله بعد ما نطحنو كلشي on se verra après mise en poche. الخليط تاعنا بعد ما طحناه تنديرو في البوش اللي درنا فيه لا دوي le mélange après l'avoir mixé on l'a mis dans une poche munie d'une douille lisse on coupe par là et on commence à façonner les macarons. نبداو نديرو المكارون تاعنا اللي ما عندوش هاد الطابي يدير اي طابي عادي انا فقط خديتو غير باش يعطيني القياس تاع 3 سنتيمتر ونص او يستعمل بابي كويسون اللي يدير فيه دوائر على حسب القياس اللي يبغى. Après avoir poché les macarons, on les décore avec une amande en appuyant un peu au centre. Après, كملنا المكارون تاعنا الاماكن تاعها تنزينوها بلوزة تكون صينة في الوسط وركب طبيعة الحال شوية. وبالنسبة للفران اللي عنده فران عادي يدفيه ويبعدها يديرها الفوق يبعدها على منبع النار. Pour le four, il faut la mettre dans un four légèrement chauffé plus loin du feu. Sinon, à mettre dans un four à chaleur tournante
à 150 degrés Celsius pour 15 à 20 minutes, bien sûr à surveiller. Ou illa, ديروها في الفران اللي عنده فران بالمروحه 150 درجه سلسيه 15 ما بين 15 و 20 دقيقه مع المراقبه. Le macaron est à présent cuit. Il faut le laisser refroidir sur un plan de travail. المكرون تاعنا باللوز ها هو طاب. ما تحيدوش من المول او من الطابي حتى يبرد. جروه فوق واحد مكان العمل يكون فيه المغب او لا بارد وخليوه تيبرد، عاد زولوه من المكان تاعه. المكرون باللوز ها هو وجد بصحه وراحه. المكرون تراديسيونيل اي ا بريزون بري. Bon appétit.